السلام عليكم. Hello, my dear students, my dear viewers, and my dear followers. Again, English in another shape with teacher وحيد. حياكم الله طلاب وطالبات الصف الثالث الثانوي ميجا جول 5، وموعدنا مع آخر فيديو حصري للمراجعات والتدريبات والاختبارات والوحدات from 4 to 6، وحدات من 4 ل 6. هذه الكلمات حقت 4 و5 و6 اللي وردت: admire, confront, triumph, bow, witness, anxiety, anxiety. نقولها كده anxiety. Okay. Literal, literal. Okay. Sophisticated, sophisticated. Spontaneous and tedious. هنشوف الإجابات. طبعا تجيك مزاوجة أو اختياري عادي. Admire, to respect, يحترم. Confront, to meet something difficult or dangerous. يعني حاجة صعبة. خلاص، يقابل شيء صعب أو مستحيل أو خطير. Triumph, to win, يعني يفوز. Vow, to promise, يعني يوعد. Okay. طيب. Witness, يعني يشهد. To see an event happen. Anxiety, anxiety, يعني fear, اللي هو القلق. الخوف والقلق من شيء ما سيء سوف يحدث. Bad happening. Literal, concerned with facts only, حرفيا. يعني حاجة متعلقة بالوقائع والحقائق. Sophisticated, with stylish, expensive tastes, like يعني حاجة منمقة أو حاجة يعني حديثة. Spontaneous, without planning, يعني شيء كده عفوي بدون تخطيط. Tedious, يعني boring, يعني ممل. يجي للجرامر، يقول لك حط ال correct period of conjunction، الرابط الصحيح. Blank, Chicago, blank, Boston are cities. هتقول both Chicago and Boston. Number 12. Blank Alice, blank Jenny wants to see. Neither Alice nor Jenny wants to see that film. Number 13. Let's blank walk, blank ride. Let's either walk or ride. إما أو. ودي لا هذا ولا ذاك. القواعد يا جماعة اللي أخذناها. ودي both and كلا من هذا وذاك. Number 14. حط الكلمة المضبوطة أو الرابط الصحيح. Let's finish our homework. دعنا ننهي الواجب. Now, so that we can. هنا ناخد so that لأن so that من قاعدتها نتيجة بعدها كان والمصدر. 15. Now that we have. والآن. Now that we have finished. عشان بيجي بعدها ال present perfect. We can relax. والآن. خلصنا نرتاح شوية. طيب. Number 16. You should bring a coat in case. في حالة إذا. In case. يعني جيب لك معطف معك في حالة لو كان الجو بارد. 17. It stops raining even if. حتى لو. حتى إذا لو. It stops raining. 18. John will not pass his exams. John will not pass his exams. Unless. يعني ما هينجح في اختباراته إذا لم. He studies very hard. يبقى unless المعنى يكون مظبوط. Unless إذا لم. يقول لك هنا أحط but or and مع auxiliary verb. مثلا. France is in Europe, Japan. هنقول but Japan isn't. فرنسا في أوروبا ولكن اليابان ليست. يبقى نحط but لأن في نفي. أحد المعنيين منفي. يقول لك بعد كده apples are type of fruit, bananas. هتقول apples are type of fruit and bananas are two. والموز أيضا. شوفوا two اللي أيضا في الإثبات. طيب choose the meaning of the underlined word. يعني خد المعنى. اختار المعنى حق الكلمة اللي تحتها خط. Blow. I don't wanna blow any more money. Blow هنا waste يعني ينفق أو يضيع أو يهدر. تبذير الفلوس يعني. Number 22. Henry. That film was awful. You can't say that again. دي بنقولها لما نكون موافقين على كلام واحد. نقول له عندك حق. على قولنا يعني. والله على كلامك. والله صح. والله من جد. هذه نقولها كده. You can't say that again. ليه أي agree. أنا موافق. 23. أحمد. We are not supposed to be here. المفروض نحن ما نكون هنا. قالوا let's beat it before someone sees us. خلينا نفقع نشرد قبل ما أحد يشوفنا. يبقى leave quickly. نغادر سريعا. 24. Bob, do you want to get something to eat at the new dinner? المفروض هنا dinner. حط M. قال لها I can't or I can't. I'm broke. broke مش مكسور لا مفلس يعني مطفر على قولنا. معناها I have no money. ما عندي فلوس. يبقى تحفظوها. I'm broke. I have no money. Number 25. رقم 25.
جيس بيتكلم بيقول لريني these handbags are cute. شنطة اليد دي مرة ظريفة. Let's buy one. Let's buy one. هذه مرة ما لها داعي. هذه الكلمة each هذه يعني. Let's buy one. Okay. فقالت له ردت عليه له oh those are a dim dozen. Let's look in another store. يا أخي هذه dim dozen. Dim dozen دي معناها يعني very common يعني حاجة. Dim dozen. Okay. يعني شائعة. كل الناس عارفاها يعني. ما هي أقلي يعني. Dime dozen. Okay. هنا دي قطعة عن الكتب. Reading. True and false. ممكن تجيكم في اختبار ما حد يدري. People who like books. الناس اللي بتحب الكتب. To take their time leaving throw them in bookstores. الإجابة صحيحة. Most books are printed on recycled paper. الإجابة خاطئة. يعني مش كل الكتب مصنوعة من ورق معاد تدويره. 28. Surprisingly, recycled paper products often cost more. الإجابة صحيحة. حاجة فعلا فيها دهشة إن الورق المعاد تصنيعه تاني بيتكلف أكتر من الورق الجديد. تخيل. 29 electronic books can be stored and used more efficiently. الإجابة صحيحة. كتب إلكترونية تخزن وتستخدم بأكثر كفاءة. 30 laptops and tablets do not require a source of energy. طبعا خطأ. false. محتاجين طاقة طبعا. بطارية والكهرباء. Okay. 31 يقول لك books as well as pen. الكتب والأقلام and paper become obsolete. يعني أصبحت متهالكة. الموضوع صار قديم. They are no longer necessary. طبعا الإجابة false. ما هنستغنى عن الأقلام والورق. نيجي لآخر جملتين بيكونوا grammar. Mariam is a blank. She reads all day. حاجة اسمها bookworm. يعني مدمنة قراءة. مدمنة كتب. مدمنة كتب. يقولون عليه bookworm. worm يعني دودة. كانوا دودة كتب يعني. ما يسيب الكتب. آخر واحدة. Blank. You stop buying the latest gadgets. You will not be able to save any enough money for a vacation. إذا لم تتوقف عن شراء أي حاجة إلكترونية جديدة ما هتحصل فلوس للأجازة. طبعا unless عندهم الأجازة ده شيء مقدس لازم يقعدوا يجمعوا له فلوس عشان يشغلوا يروحوا أي دولة ويتفسحوا كده يعني. unless إذا لم. وبكده يا شباب احنا راجعنا. يا رب نكون توفقنا. سوينا مراجعات على الوحدات من 1 to 6 وسوينا مراجعة مجمعة على الوحدة على الوحدات from 1 to 3 من 1 to 3 and from 4 to 6 ومن 4 to 6. إن شاء الله الفيديوهات القادمة هتكون شرح للقواعد اللي في ناس كتيرة ما هي فهماها. بعض القواعد هنشرحها بالصبورة البيضاء بالقلم اللي هو الفري هاند ده. أوكي. وإن شاء الله تفهموها بإذن الله. ولو في أي جديد ظهر أو أي شيء يعني طرأ في المنهج إن شاء الله يعني أبشركم إني بنزله على طول في القناة. ونسألكم الدعاء إن شاء الله. ولو خلصنا بوعدكم إن ما بنتوقف. لازم كل يوم ننزل حاجة باللغة الإنجليزية تفيدكم. معلومة معينة عن الحروف عن الكلمات عن المحادثات. إن شاء الله تكون القناة مفيدة لكم سواء في الدراسة أو في الأجازة بإذن الله. وأنتم طيبين. في حفظ الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.